ہک۔ ہو۔ بابا کریندے چار دا ݙو۔ خلیفہ۔ جی بابا سائیں۔ کتنی کو مشہوری کیتی میری؟ بابا سائیں، تیݙی مشہوری تاں بڑی کیتی ہے میں۔ 37 موڑ توں 26 اݙے تک، 26 اݙے توں ٹوبہ کھپلی تک، کھپلی توں مروٹ تک۔ پر جیڑھا شکاری ہتھ لڳ ڳیا نا اپݨے، اوکوں ایں منݨا ہے نا بابا سائیں، اوندے ست نسلاں یاد رکھیسن۔ یار، حالات ٻہوں خراب ہن۔ جیب وچ روپیہ کائنی جو بندہ زہر کھا گھنے۔ پیسے دا کنوں جگاڑ کرݨا پوسی۔ کیویں کروں یارا، کوئی سمجھ نہیں۔ او بابا کریندے چار دے ݙو۔ او بابا کریندے چار دے ݙو۔ بابا۔ جی خلیفہ۔ شکاری آندا پئے۔ اچھا۔ اپݨی ایکٹنگ جاری رکھ۔ ہک، ہو، بابا کریندے چار دے ݙو۔ ہک، ہو، بابا کریندے چار دے ݙو۔ خلیفہ۔ جی بابا سائیں۔ او بشیر توں تے اوندا کیا تھئے؟ بابا سائیں، بشیر دا کم تھی ڳئے۔ اچھا۔ او رات نویں گݙی گھن آئے۔ اچھا۔ اچھا جی۔ اچھا۔ ہاں۔ او نذیرے کوں ݙتا سے؟ او نذیرہ رات ارباں پتی تھی ڳئے۔ اچھا۔ اوندی لت روٹری لڳ ڳئی ہے۔ اچھا۔ جی ہاں۔ اچھا، ہݨ کوئی شکار آندا پئے؟ جی ہاں، جی ہاں، آندا پئے، آندا پئے شکار۔ اچھا۔ بابا تاں کوئی پہنچا ہے۔ تو کول کوئی تویت گھنے، شاید کوئی جیب وچ پیسے آ ونڄن۔ ہک ہو، بابا کریندے چار دے ݙو۔ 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 السلام علیکم بابا سائیں۔ وعلیکم السلام۔ جی۔ بابا سائیں، جی ہاں۔ میں لوکاں کوں امیر کریندے نے۔ اچھا۔ کوئی میکوں وی امیر کرو آ، غریب بندہ ہم۔ بچہ، تساں ہی امیر تھی ویسو۔ کوئی تویت دھاڳا ݙیو آ۔ ݙیسوں تویت، تیکوں ضرور ݙیسوں۔ اچھا، تیرا کم تھی ویسی، فیس لڳدی ہے۔ کتنی بابا سائیں؟ خلیفہ۔ جی سر۔ فیس ݙس۔ بابے the face ہے 50,000 روپیہ۔ سائیں، کوئی رعایت کرو، غریب بندہ۔ 50,000، 50,000 ݙیو، 50 لکھ کماؤ۔ بابا ایسی دعا کریسی کہ تہاکوں ویندے ویندے 50 لکھ روپیہ لبھ ویسی۔ ول ہک میݙا موبائل تاں ہے، پیسے تاں میں کن کائنی۔ بابا سائیں۔ جی۔ موبائل آندے۔ جی ہاں، صحیح۔ ہیں؟ چلو سائیں، ݙیو موبائل ݙیو۔ پڑھو بسم اللہ۔ میں امیر تاں تھی ویساں؟ جی ہاں، جی ہاں۔ بابا سائیں۔ کوئی تویت ݙیو۔ بابا سائیں۔ جی خلیفہ۔ لاٹری چنڳی لڳ ڳئی ہے۔ جی ہاں۔ پرت، پرت، پرت۔ اچھا۔ ہاں۔ خلیفہ دا کم کرو، برید دا۔ اگر میں کہتا کہ اتنا کرتا ہوں، لاٹری چنڳی تو۔ ہاں، تویت لکھ لو۔ پنسل ݙیو خلیفہ سائیں۔ پنسل خلیفہ۔ ہاں سائیں، اے تویت ہے، ایکوں پاݨی پسا تے شام ݙو گھٹاں پی تے سمجھݨا ہے۔ مڑیلے اٹھی تے توں امیر ہوسیں۔ ہک ہو، ہک ہو، ہک ہو، ہک ہو، ہک ہو، ہک۔ ہک ہو۔ لے ہݨ بابے کنوں میں تویت گھن گھدے، ہݨ میں امیر تھی ویساں۔ پوری وستی کنوں سب توں وݙا امیر میں ہوساں۔ سݨا خالد بھرا، کیویں اداس ٻیٹھے ہیں؟ خیر ہے، توں کیوں خوش تھیا ودیں؟ میں راتوں رات اڄ امیر تھی ویݨا ہے۔ یار، میں آپ دے کیا حالات سݨاواں، ملک دے حالات تیکوں پتہ ہن۔ کیا تھی ڳئے؟ بس یار، کوئی روزی نہیں لڳدی پئی کتھائیں، کوئی پیسہ کوئی شے کائے نہیں، غربت توں تنگ آ تے۔ ہک طریقہ ہے، توں امیر تھی سڳدا ہے۔ او کیڑھا؟ میں اڄ ہک بابے کوں مل تے آندا پیاں۔ اچھا۔ تویت ݙیندے، بندہ راتوں رات امیر تھی ویندا ہے۔ نہ کر، کوڑ مریندا ٻیٹھیں یار۔ میں ہݨے ہݨے تویت گھن تے آندا پیاں۔ یار، میکوں گھن ونڄ اوندے کول۔ کتنے پیسے گھندے؟ میں کن تاں پیسے کائنی ہن، میں آپ دا موبائل ݙے آیا، میں آکھا ولا نواں گھنساں۔ او جیڑھا تیں 50,000 دا گھدا؟ جی ہاں۔ یار، میرے کول تاں اتنے کائنی پیسے۔ چلو، منتاں ترلے کریسوں، من ویسی۔ اے نا، چلو، اٹھ۔ آ یار، میں ول امیر تھی ویساں۔ جلدی ہے، جلدی ہے، جلدی ہے، بابا ونڄے نہ پیا۔ اے ٻیٹھے بابا۔ اوئے، اتھ تاں کوئی بابا ہی کائے نہیں۔ اوئے، ہݨ میں تے بابا ٻلہا تے ڳیا۔ بابا ول منجی تلے وڑیا پئے۔ کتھے؟ ایندا مطلب میں ٹھڳیا ڳیوم۔ تیکوں چونا لڳ ڳیا، تیرا 50,000 والا موبائل ڳیا۔ توں تاں میرا 20,000 وی ݙباؤ۔ میں نہیں تھیندا ایہو ذاتی۔ No, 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 no.